31 آگوست سال روان نمایندگان کورپوس‌های دیپلماتی، سفیران و سازمان‌های بین‌المللی مقیم تاجیکستان از جمله روسیه، بریتانیای کبیر، افغانستان، ایران، قطر، هندوستان، قرقیزستان، قزاقستان و دیگر کشورها به ناحیه‌های دنقره، بلجوان و خاولینگ ولایت ختلان سفر نموده از جایهای تاریخی و فرهنگی و موضع‌های جذاب آن دیدن نموده با یادگاری‌ها عرف و عادت مردم تاجیک از نزدیک شناس شدند. عروس و خانم قدیمی، عروس و خانم جدید. Мы находимся в Хавалинском районе, так? Вот это очень перспективный, хороший район. Трудящиеся этого района, они достигают больших успехов. И вот, вы знаете, едем, все, у вас поле чисто, убрано, город, районный центр очень прекрасно, очень красивый районный центр. Я всем жителям Хавалинского района желаю наступающим праздником Днем независимости 9 сентября. Какая ума? Они пошли. Какая ума? امروز به همراه سفرای و دیپلمات‌های مقیم تاجیکستان اومدیم به منطقه خاولین دنقره. در دنقره رفتیم در کاخ خرمشهر. بسیار زیبا بود، بسیار جالب بود و برای من خیلی خاطر انگیز شد. سالن‌های زیبا، تصویرهای زیبا، معماری زیبا. و در منطقه خاولین هم امروز اومدیم و به سنگ توده رفتیم، منطقه تاریخی و موزه سنگ توده. و الان هم در شهر خاولین نشون دهنده پیشرفت شهر هستش و الان هم در منطقه چلچنار. و الحمدلله تاجیکستان همش خاطر است و همش جاهای دیدنی دارد و بسیار انسان احساس خوبی دارد. و من همینجا دعوت میکنم از هموطنان خودم در ایران که تشریف بیارم برای سیر و سیاحت به کشور همزبان و دوست تاجیکستان عزیز. وقيل الحمد لله رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. نزد آرامگاه حضرت صاحب هستم. همونجا زیارت رفتم، دعا کردم برای صلح، امنیت در منطقه، برای رشدی مردم تاجیکستان.
همون که شما میدانید هندوستان و تاجیکستان یک دو کشور بسیار نزدیک هستند. روابط بین اونها نه تنها از امروزه هست بلکه تمدنی هست، از وقت قدیم است. ما یک فرهنگ هستیم، یک ملت هستیم و خوش هستم که امروز بر شما از ناحیه کوالنگ صحبت می‌کنم. Bueno, cerca de What? Mehriban. Ha mehriban. Ты знаешь, при такой благодатной земле, при таком трудолюбивом народе, при таком мудром руководителе, золотой век Таджикистана не прошел. Он будет при нашей жизни. Я хочу предложить на тост действительно за эту благодатную землю, за этот трудолюбивый народ, за мудрого руководителя этой страны, за Таджикистан, за его народ, за президента.